درودی دوباره با اون بیننده عزیزی که الکی باری دوم در صبح صادق ما رو میشنوند و سلام به آنهایی که تازه به من پیوستند. متاسفانه بنابر مشکلات تکنیکی من نتوانستم که برای شما سیمای خودم را ظاهر کنم، چون مشکل تکنیکی پیش آمد و به قبل صدا بود اما نوار نبود. برای همینم من تصمیم گرفتم که باری دیگر به سهم شما خبرهای تاجیکستان و جهان رو برسانم و خب شروع میکنم از اون که صبح امروز جسد هویدا تیلوزاده 5 ساله را توسط شرکت توجیک ایر به دوشنبه آوردند. هویدا روز 20 ایول در شهر سرپخ ولایت مسکو برای چند دقیقه از نظر والدین دور ماند و ناپدید گشت. جسد او را صبح 23 ایول در یک سمکه ورزشی پیدا نمودند. مقامات انتظامی روسیه در رابطه با تجاوز و قتل این دختر توجیک الکساندر سیومین 27 ساله را بازداشت کردند که در همسایگیشان زندگی میکرده است. دادگاه دیروز این متهم را به حبس 2 ماهه پیشکی حکم کرد. وزارت امور خارجه تاجیکستان هم در رابطه با این کشتار گفت که قتل وحشیانه شهروند 5 ساله تاجیکستان که روز 20 ایول در شهر سرپخ اتفاق افتاد باعث نگرانی شدید و اضطراب در تاجیکستان شده است. در بیانیه وزارت از روز 24 ایول آمده است که مقامات وزارت به عنوان وزارت کارهای خارجه روسیه یادداشت فرستاده و خواستند که تفتیش کامل جنایت وحشیانه که نسبت این طفل صادر گردیده است انجام یابد و به جنایتکاری که چنین کرداری غیر انسانی را روا دیده است جزای سنگین داده شود. بیننده عزیز، صبح امروز همکاران ما در شهر دوشنبه در فرودگاه بودند و به واسطه تابوت این طفل 5 ساله را همراه والدینش پیشواز گرفتند و ما را پیگیری کنید. میتوانید در سامانه ما و بعداً در برنامه خبری نوارها را از فرودگاه شما ببینید. و رو میارم به خبرهای دیگر. امروز در پاکستان انتخابات ملی آغاز یافت. این معرکه با جنجال‌های مربوط به تقلب و حمله‌های پیش از انتخابات خاطرمون بود. در این آوازدهی حزب تحریک انصاف پیشوای مخالفین عمران خان بر ضد حزب لیگ مسلمانان سروزیر محبوس پاکستان نواز شریف قرار دارد. در نظر پرسی و تخمین می شود که حزب عمران خان کمی پیش دستی میکند و ما در جریان روز حتما این موضوع را هم پیگیری خواهیم کرد و شما میتوانید جزئیات برگزاری انتخابات در پاکستان را هم بفهمید. 4 سازمان عمومی حقوق بشر از مقامات ارشد اتحادیه اروپا و کمیسیون اروپا تقاضا کردند که در رابطه با تاجیکستان تدبیرهای علاوه‌ای اندیشند تا اینکه کشور در امر اجرای عهده‌داری‌هاش در مسئله امرات حقوق بشر جداً عمل کند. مراجعت نامه روز 23 ایول با عنوان فدریکا ماگرینی رئیس سیاست خارجی اتحادیه اروپا و رهبریت کمیسیون اروپا را سازمان‌های هومن رایتس واچ، کمیته نروژی هلسینکی، فریدم ناو و مدافعان حقوق مدنی امضا کردند. در مراجعت آنها از سرنوشت زندانی‌های سیاسی نظیر محمد علی حید، سعید سعیدов، بزرگمیر یوروف، نوردین محکمов، شهرت قدرتов، دلیر و فیروز تبرف و خیرالله میرسعیدov یادآوری شده است. از جمله از مقامات اروپا درخواست شده است که طلب آزاد کردن یوروف، حید، سعیدov و میرسعیدov را از مقامات تاجیک تقاضا کنند. سازمان‌های عمومی حقوق از اتحادیه اروپا خواستند که موضوع بهبود حقوق بشر را همچون شرط ادامه همکاری‌های اقتصادی و تجارتی پیش گذارد. تاجیکستان در چارچوب این همکاری‌ها در فاصله سالهای 2014 تا 2020 قرار است از اتحادیه اروپا 251 میلیون یورو کمک دریافت کند و این مبلغ‌ها به اندیشه سازمان‌های عمومی حقوق باید به شرط اجرای عهده‌داری‌های بین‌المللی تاجیکستان تقدیم شود. این اظهارات در حال نشر می‌شود که مقامات تاجیکستان به تاکید گفتند که این و دیگر افرادی که به عنوان زندانی‌های سیاسی یاد می‌شوند نه با اتهامات سیاسی بلکه برای نقض کدکس جنایی تاجیکستان پشت پنجره رفتند. روز 19 ایول همچنین امبودسمن تاجیک ظریف علیزاده به تکرار در نشست خبریش در دوشنبه گفت در تاجیکستان زندانی‌های سیاسی نیستند. و در شمال تاجیکستان نبیره گلافزو سفردین و سیاستمدار سرشناس سالهای 90 و زمان معاون رئیس مجلس نمایندگان تاجیکستان با فرار از ارتش و افشای سری دولتی متهم می شود. مولان مقصودov، افسر 24 ساله که تا لحظه بازداشتش در وظیفه سردار بخش علاقه اداره مرزبانی در شهر اسفاره و در مرز با قرقیزستان کار میکرد، آخر سال 2017 بازداشت شد و اخیراً پروندهش در دادگاه نهایی شده است. هنگام بازداشت مقصودov گفته است که از خدمت فرار نکرده است بلکه با خواهش مادر کلانش گلافزو سفردین و باید بعد دوربینی پدر بیمارش میرفت. این را یک منبع آگاه از پرونده هم بر رادیو آزادی تصدیق کرد. پرونده مولان مقصودov در دادگاه حربی ولایت سوق در مرحله آخر بررسی قرار دارد و به زودی حکم در نسبت او قوه قانونی میگیرد. یک مقام آگاه از جریان تفتیش
парванда рӯзи 21 июл ба радио Озодӣ гуфт ки Мавлон Мақсудов дар он муттаҳам мешавад ки вазифаи пурмасъулиятро бидуни иҷозат тарк карда ҳамроҳ бо худ ҳуҷҷатҳоеро гирифтааст ки дорои сирри ҳарбӣ мебошанд. Ин ҳамсӯҳбати мо ҳарчанд нагуфт ки ҳадафи Мақсудов аз берун бурдани санадҳои дорои сирри махфӣ чӣ буд, вале гуфт ки ин ҳама мавод дар як флешкор дар дасти ошкор ва мусодира шудааст. ӯ афзуд ҷузъиёти парвандаро наметавонад шарҳ бидиҳад, аммо кирдори Мақсудов ҳамчун фирор ва ифшои сирри давлатӣ тафтиш шудааст. Мавлон Мақсудов ки рутбаи лейтенант дошт, донишгоҳи ҳарбии Санкт-Петербурги Русияро хатм карда барои кор ба Тоҷикистон баргашта буд. Гулавзу Савдин ва модаркалони Мавлон Мақсудов дар суҳбат ба радио Озодӣ боздошти набераашро тасдиқ кард, вале гуфт ки ин як нофаҳмӣ аст. ӯ гуфт наберааш ба хотири хабаргирии падари бемораш қисми ҳарбиро тарк кардааст ва ҳеҷ қасди баде надоштааст. ва дар вилояти Суғд мемонем. Ба зудӣ дар роҳҳои шаҳри Хуҷанд, маркази вилояти Суғд, 25 автобуси нави мусофирбари нави Лиази русӣ дар ҳаракат медароянд. Қарор аст 75 автобуси дигар аз ин нав дар моҳи оянда дар хиёбонҳои Хуҷанд ба мусофиркашонӣ шурӯъ намоянд. Маъмур Юсуфзод, сухангӯи раиси шаҳри Хуҷанд, рӯзи 24 июл дар суҳбат ба радио Озодӣ гуфт ин автобусҳо ки дорои 25 ҷои нишаст буда дар маҷмӯъ ғунҷоиши 70 мусофирро доранд. Микроавтобусҳои кӯҳнаро иваз хоҳанд кард. ин кор дар доираи таҷдиди барномаи таҷдиди нақлиёти ҷамъиятии шаҳри Хуҷанд ва бо маблағгузории Бонки Аврупоӣ бо сохт ва рушд сурат мегирад. Ба гуфтаи ин масъули ҳукумати Хуҷанд, ба гардиш даромадани автобусҳои нав дар роҳҳои маркази вилояти Суғд нақлиёти хурди мусофирбарро кам намуда тамбашавии роҳҳоро аз байн хоҳад бурд ва ба роҳҳои намуди муосир хоҳад бахшид. Ба роҳҳои Хуҷанд дар пояи иттилои расмӣ қадами дуввуми барномаи таҷдиди нақлиёти ҷамъиятӣ кашидани хат ва ба гардиш даровардани троллейбусҳои навро пешбинӣ мекунад ки аз ибтидои солҳои 2000 аз кор мондааст. Дар ин бора бо ширкати русӣ дар ҳошияи намоишгоҳи тиҷоратии Суғд 2018 ахиран дар Хуҷанд ёддошти ҳусни тафоҳум ба имзо расидааст. Мутахассисони бахши роҳнақлиёт мегӯянд тули беш аз 25 соли гузашта ба сабаби буҳрони молӣ ва камбуди сӯзишвории нақлиётӣ дар Тоҷикистон ҷои автобусҳо ва троллейбусҳои кӯҳнаву фарсудаи мусофиркаш бозмонда аз давраи шӯравиро микроавтобусҳо ва таксиҳо гирифтанд. солҳои ахир шурӯъ аз пойтахт ва марказҳои вилоятҳо автобусҳои наву замонавӣ ҷои маршруткаву таксиро танг мекунанд. сокинон ҳам мегӯянд набуди нақлиёти калони мусофиркашон ва афзоиши маршруткаву таксиҳо боиси тамбашавии роҳҳо ва афзудани садамаҳои нақлиётӣ мегардад. бинандагони азиз, ташаккур ки чанд лаҳзаи худатонро ба мо бахшидед ва умедворам ки ин дафъа сабти мо бидуни мушкил гузашт ва шумо садои маро хуб шунидед. ва ман ҳамаи шуморо баъд аз чанд соати дигар дар муаррифии хабарҳои Тоҷикистону ҷаҳон мунтазир мешавам.